أرست زينام أب عمتاوي أخيبا بانك عالم لغتكال جنزبن زنبرة صالحيت لعلو تيت كم استرخبو منستر جنزب آيت أحمد شديه تزاريبو هاجر بوكل فلسفنا بوليتيكا زخونه يمدمر منجست هلوي كونتات هاجرن صقاتات المسرت زغور مقام تحبيرو كاب زينات اي اب باسفيك اوكيانوس معون عز كم صعنت اب لعلي استطرطرت مركب متقعتي بمفصام كلتا سبات كم استقاتلو بنتاغون فليتوم سلام طعنها باللي زقوركم تملكتنا كما يتمسيو لكع ساعات حدا خوينو كم تلمود ما زينا حزنا مصينا لنا زيناتات اندامرحكم ساكم صنه انا ابراهيم فسام فلما بحصرت زيناتات كنجمر عف غواي بيت مخري توكل تزبي فدرئي ايت تاغس ጫفو حويسوم ابالات بيت مخري بسرعه لمعات فولي زوا ايكونومي لمي عدت اساليتوم منستر ديتا اندستري ايت تارقين بلولتام ابتي مرها قبري كم تزاربوهم اب زحلفو عمتات لمعات زفر اندستري عبي تقرأ وهيب ويوم زفر افرا اندستري زدلو عبيت فتر عدل سراح كمغون لاولانت ايكونومي نمرغغات وسان غد علو زولوتو منستر ديتا ابزي مداي اب زحلف شوعات عمتات لعلو صي ترخيبي لهم كم قالت منستر ديتا اب زحلف عمتات تعاطيهم زنور لعلي 800 اندستريتات داغماي ناب سراح كاب مملاسهم بتوسخي صقم مسرته لمعات مفتاح كم استقالون قليصوم يوم اب عمتاوي اخيبا بانك عالم لقى تكال جنزب مالتون IMF زنبرت انحيت محزنات لمعات اب متنخار لعلو صي ترخيبنا كبلو منستر جنزب ايت احمد شديه تزاريبهم توم منستر ابتا عمتاو اخيبا غجللو اثيوبيا زنبرت انحيت ملكيتهم ابزهبو مبريم عود تساتفو بمغبار سرحو زازيم إلهم ابتا اخيبا ز تمال ريفورم ماكرو ايكونومي اثيوبيا زتناخرو حجزات كقصلو نمغبارن بوغن IMF زلو ركب زبلت متنخار استخاللو وصيتاوي زته غيرنا كبلون حبيرهم مس بريزيدنت بانك عالم اجاي بانغا بستغبر زته اب ريفورم ماكرو ايكونومين لمعات فاينانسن زغبر حجز تطناخيروم ابزقصلو غدات ميجت كم استغبر العلوم كابزي بتوسخي مس استفرال عالم لخت كالات فاينانس اب استغبر سفح زته محازوت لمعات ريفورم ايكونومين عبيتن اثيوبيا نقحجزو اب صبوق مردا كم استبصح تزاريبهم بحفشا محزنه لمعات اب متنخارن وصيت ريفورم اطناخيركا نمقصالن زخل حجز استرخبلو كم تكونه بمحبار توم سرعات لمعات لعل تقبلنت استرخبلو مخانم املاخيتهم يوم بخال زينب ايت احمد شديه استبرح العلواي الاخ اثيوبيا مسوانا دايركتور عالم لختكال جنزب IMF كريستالينا جورجيفان مثل علو تمرحة IMF ديبارتمنت أفريكان تهزاتيوم وانا دايركتور IMF كريستالينا جورجيفا لعلو تحلف تسرح إثيوبيا اب IMF نزقبر مدب ريفورم تنكور تكبر العل نادان مسقانان أقريبا أقلقلوت فتناتات تمرتن مزنان تحستوتات هاجر لقى فتنة 10 تخلطة كفلم زمن تمرتي كرتشحون 10 شومنتن علاو غيرهم وانا دايركتور اتي أقلقلوت اشوتو كبدا كم زبالوغو مزازم فتنة 10 تخلطة كفلي تفتنتي كاب بحزي واداي مدلاو كقبرو علو وميلوم تمهارو سدرا تمهارو ممهرانن أمرارحة تمرتن نفتنا مدلاو اب زغبر الوان فتنا زشفنوم كابتات حستوم مفلات ادلاي كم زخونه املاخيتوم بمسرت زي نفتنا مدلاو زغبر لهم عينات تمرتيم بزملكت نتفتنتي تفطر ساينس انجليزኛ حساب ابتيتيود كيمستري فيزيكسن بيولوجي يوم
نتفتنتي محبراو ساينس دمام انجليزيا حساب aptitude تاريخ جغرافين ايكونوميكسن كم زخون تزاريبهم كاب عسراي كساب عسر تخلت كفلي كل عينة فتنا بمسارة حدوش سرعة التمرتي ناتسناد كم زركب قنا ملاخيتهم عبا تاشعي كفلي دمام ناي كلهم عينة التمرتي فتناتات كاب نبارن حدوشن سرعة التمرتي حبراوي تحسطات راح اكاتيتو استسناد كم زخون حبيرهم تي فتنا زخون يكون تفتاني تمهاراي كاب تمهارو سرعة التمرتن كاب مصحف تمهاراين راح تمركيسو ناتسناد يركب ونيلهم تبلكتي حزر ما بزرزر نبز حزنا مزيناتاتي كحلفكم حزباوي طلبات نمملا منغستات زصعبو سنه حبراوي انفت فلفل غنصي كخون زرአየሉ ኩነታት አሎም እዚ ጉዳይ ጸገም ሃገርና ውን ኮይኑም ነዚ ጸገም ንምፍታሕ ድማ ሓቃፋይ ምሕደራ ብሕታዊ ፍታሕ ምዃኑ ዝግለጽ ዓለም ለኻዊ ሓቅታት ሃገራዊ መግለጽታትን ኣዋዲድካም ንኹሉ ብዘረዳድ ኣገባብ ሕንጻጸ ምድላው ኣገዳሲ ብምዃኑ محدراوي كيدتات زحزلو أنفت بقدماي مستر أبي حمد تداليو علاو كوينلوم مرها سلام مرساب زغداي زرزر اللو تخاتنا الملس باقي مجلس زقونا عينت زتنفس فطريو فطرتات باقوم كمالو دمن بساون سلحيتاون غيدي يسالتو رقصيو دمن بساوي لنا زسرعنايو سلحيتاويو زبل موقت زرب انتخونون ودسب مزسالتوم تكبارات تمزن تلو سلحيتاون نتوم نسوق يخون سلحيتاوي لنا زغلصنايو ودسب كاب اوان اريخان هادين خان ويكعا هانتينجين غازرينج موالو كساع منغستاو زخونو قرتات هانيسو نبعلو زمحدرلو كل غزه زبناو منغستنت ويدما بوست مودرن غفرن ناس باهقتاتون مملا زخللو مسرحن تقبرا قدمو نزسلحو حساب زنتراسيو منغستنتن هاجرنتن زبهالو قالات ابا وشتوم لو الو غزات حزبن محدارن نزبلو امرات يلحقو اتي لو الوነት نمحلاون خالوت زعباتات نغيزيو نصنحيومو اتي مسرتاو زخونه طلب ود سب زخونو مغبي مصللن علبان نملا كنداها انا كنطفل خايلو كنداي نطفتو هيلو فقاد زتوهو منغستي سلا مسرتاو طلباتو يكون سحيبوم نزمصو باهقتاتو نايته حزب زيدرع مصقا اتحساسبا امنت بزعقب اغباب كون يتلب اتوم محبرسب يكون حزباو طلبات اب محبرسب يكون حزبي حاسيا يبصحو بزبل وزع عالم زسرعتو ريفولوشناري ويكا ويانا يخيد تزنقعو خوني زخونو خوينو زوم حسابات كل علو استدليو هاجر بزلاقنت كتمعبل اتخل نايب على زخونه هاجرو مسرت زلوم نحزب قمتوش تزاتو نبارو خونتات زستو على رئياتن نترئي متكبر حساب انتهلواتلو معبالا تجهد علم بمحدراو خيدتاتا طلب زيو قارص معبال زيغاتاتن مملا ህብረተሰባውነት ወይካ ሶሻሊዝም ሞናርኪዝም ዴስነት ካፒታሊዝም ርሰማልነት ህብረተሰባውነት ብምባል ሐሳብ ሰሪዓ ዝተጠቅሰ ጠለብ ንምምላ መዋዕላት ሕሊፋያ ብኡውን ትኸድያ ዘላ እዞም ኢንተርዲሲፕሊነሪስ ወይካ ስልተ ስርዓታት ካብ ዝህብዎ ምሕደራው ረብሓ ሂዞም ዝመጹ ጎንጺ ከርና ሰፊሕ ምዃኑ እንርከበላ ዓለም ይኹን ብታሪኽ እንፈልጣ ትምስክሮ ሓቂዩ ስለምዕባለ ረብሓ ኣለዎ ኢሉ ዝሟገተሉ ሐሳብ مسرت بمقبر مكتال علم بفلاي أفريقيا زي أنجدتون إن أنجدتو تركبن سببايو هاجرناون نايز غيدي قدايا نقصاو سرعات بهبرة سباويت إثيوبيا تتكيو لبعتاوي ديمقراسي ويكعموت زبالة بزي قدسنا حساب زي كدو أيناتين أجدت معبالن سلامن يلو سميو والكسباتن أما تؤمن مخينو سلعات سفح بايت حيزو هاجر أبا حاسيا أبا تشكر كرولو أول لو تخلت تشحن عسرتن أما تمرت مسرت حزاب كاب مفلمتو قدمو نستغسنا يوم دم بفليخا متفنانات زولدو حقن معراق معزوتات بيت هنسات زتعصوهم بوليتيكينياتات مسلادن ناب هاجروم كي آتيوز تقورو زيغاتات نكاتو بمقبار فلما ملتاي بارتي سيستم ويكا مدبل بارتي كم مسرح زرقحت إثيوبيا زرقحا كتنقد زغل بوليتيكاوي ما أجر أي نفران مدبل بارتي بإيهاديق سلال زركبا 4 بارتيتاتن أقار تبهيلن زي صوعا كل لو منقست زكوزا زرا بارتيتات تواديدن مسرح ترقمهم مخانو بوليتيكا إثيوبيا نزفولتو تلا حقي نيرو تحققن شكالاي أبزي للو بايتا شكالاي زتمت ودابا والكسب هفتا بزي لولو كابيتاليزم ويكا ليبراليزم دابلخا قيود سنة حساب خوينخا
خا سنفلال كيفتر كم عودو نمخاد زخل صفح مفتاريو مدبل بارتياو وقري نزي بقبو استغنزبه نايلوت منغستي اغار تباهيلن زتغوانيا كللاتن زيغان باتحساسبا ويكا فلسفنا ات بوليتيكا ززمن عالم ملتاي بارتي سيستم يلو زصوعو مسره هاجر بقول بزخونو اتحساسباتات نعوداونت لعل طمت بمهاب يتكبر جمره مسز حساب مسان مساغنا بتاريخ ኢትዮጵያ ልዑል ቅቡልነት ተግኒዩ ናብ ስልጣን ዝመጸ ፓርቲ ብልጽግና ዝባሓትክዎ ስልጣን ንብሕተይ ሃገር ክልውጥ ይኽእልን እዩ ዝብል ሕጋዊ መሰረት ሃገር ትጠልቦ ሰላምን ምዕባልን ባይታ ክትሕዝ ኣይኽእልን ብዝብል ስልሒት ተራእዩ ብዘይፈልጥ ፖለቲካዊ ቅንዕና ተናሕናሕቲ ውድባት ካብ ማሕወር ጣብያታት ክሳዕ ላዕለዋይ ፀፍሒ መዝነት ስልጣን ክማቐሉ ብምግባር ሃገር ይምሕትር ጀሚሩ ዝተጠቕሰ ስራሕ ሕዝውን ቀፂሉ ኣሎ ብመዳይ ቁጠባ እውን ናይታ ሃገር ሕዝያዊ ሓቀታት ቁጠባ ብግቡእ መዚኑ ንሰብ ውልቀ ሃፍትን ውልቀ ሰባትን ጥጡሕ ኩነታት ክሳዕ ፀግዕ ክፉት ገይሩ ምስ ምቅንቃል ሊበራሊዝም ተጻብኦ ከም ዘይብሉ ጽባሕ ሃገር ዝስከሙ ሰገናት ግዳይ ቁጠባ ሃገሮምን ገዝኦምን ኮይኖም ሃገር ንሓዋሩ ካብ ኣቶም ትጠልቦ ብግቡእ ክትረክብ ስርዓት ምገባ ዘርጊሑ እንዳመገብኻ ትምህርቲ ክሳዕ መሃብ ኢንተርፌረንስ ወይ ድማ ጣልቃ ምእታው ተግቢሩ ምስ ሶሻል ዲሞክራሲ ተጻብኦ ከም ዘይብሉ ኣርእዩ እዩ ብኣተሓሳስባ ሕብረተሰባውነት ወይ ከዓ ሶሻሊዝም ዝትግበር ስቴት ካፒታሊዝም ሰብ ሃፍቲ ተሳቲፉ ጽባሕ መሊሶም ዝብሕትዎ ንዓለም ለኸ ዕዳጋ ብዘመቻቸው ኣግባብ እውን ናይ ሃገር ጸጋ ንመላእ ዓለም ተበጻሕ ክኾን ብመንግስቲ ዝባሓት መሰረተ ልምዓትታት ቱሪዝም በርባዕቱ ሸነኽ ሃገር ሃኒጹ እንዳሃነጸ እውን ይርከብ እዚ ህሉ ኩነታት ዘገናዘበ ሓቆፋይነት ውልቀ ሰባትን ኣተሓሳስባታትን ዘዋደደ ፍልስፍና ወይ ድማ እማተ መደመር እዩ መደመር መሰረታዊ ጠለብ ዜጋ ንምምላእ ተጻብኦታት ዓሪቁ ንሃገር ኣገናዚቡ ዓለም አንጺሩ ማሕበረሰባዊ ጸጋታት ብግቡእ ቅድሚት ክረኽቡ ሰሪዑ ኢትዮጵያ ንምምራሕ ብክቡር ቀዳማይ ሚኒስትር ፌደሪ ዶክተር አብይ አሕመድ ዝተዋደደ እማተ እዩ ውልቃውነት ወይ ድማ ሊበራሊዝም ጆን ሎክ ማርክሲዝም ካርል ማርክስ ሶሻል ዲሞክራሲ ፈርዲናንድ ላሳል ሃገር በቆል ጸጋታት እውን ውቃበ ኣነነት ወይ ድማ በይነይ ንጎኒ ዝገብር ሓቋፋይነት ዝሽኻሉ ፍልስፍና እዩ ፍልስፍና መደመር ዝመሰረቱ መንግስት መደመር ዝኸዶም ወይ ድማ ዝኽተሎም መንገድታት በፓኪስታናውያን ናይ ስራሕ ቋንቋ ኡርዱ ተተርጉሙ እዩ ትርጉም ጽሑፋት ጎንጽ ፍልፍል ዝኾኑዋ ኢትዮጵያ ሓቋፋይነት ዝሽኻሉ ተሓሳስባ ናብ ዓለም ምስፍሕፋሕ ጀሚራላ ኣብ ምረቓይ መደመር መንግስት ክቡር ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣነ ፍጹም ይኾንኩይ ስራሕይ ፍጹም እዩ ኢለ ኣይመጻደቕን እዚ ስራሕ ክትምዝንዎ ክትህይስዎ ክፉት እዩ ዝሓሸ እማተ ስራሕ እንተልዩ ናብ መድረኽ ይምጻእ ብምንባብን بمهياسن أي عقتن نتجبرها هجرة وطلب كن من زروين أيلوم نيروم ونانيت زقدم سلطان إثيوبيا زمون حسابات واردخا نام مدرخ عالم نممزا قعزو فلي مالا لولاونت هاجر بدم تراح انت يكونس برهات انكر بهال سراحن بموراس كم زرقاقز تفليتم إثيوبيا نابتي زقدم لولاونت نكتملس أبا مقبار دما كل زيقا بصحيتو كواتا كم زيقبا تقاليس اللهم ملو برهان قرمعي هاجر أبوش تزاجماتها حاجة زدقة أبزد اللي تلوان إثيوبيان أو قدمين نيروم تدميرومون نابز حشب الرخة عالسجاجروم وايم من تان هاجرومون اتامة تقعتها زيبلان حنت نفسهم هيبوم هاجر نخط قتل أخيلهم يوم اتانا قدم إثيوبيا بدا من كتنز هيوت بزخف المجدي نفقر هاجر بزخف الواقع نكتحلون ناقد النيرو جاجي تركت تدرجوا يسوي سجن برو بدا من نابعت أنت حبرو زانتا تغير زوسر زنبره بدمن بعصمتلو علاونت هاجر مصنع زبل الرايايو حربኛታት ወዲቆም ተዋዲቆም ንሎምን አጽነት ዘሃቡና بزي الرايايو أبتشعوان زيغاتات مسألاتي ببدورن توادقو أبزو بسلامون هاجر نخطغصل زيغبرو برتوع السرحتنياتات بزوحات يوم قناد ما مستزنبرة أقم بمنزر هاجر زقات أم حادقة هلونا أبدورن زوادقو زتفلي خبري نكو هابوم تخايلو تمالي واقدم كبز بلانيرو لو مخا አሁን ይሄ ሳቤ በ21ኛ ክፍለ ዘመን መምሰል አለበት ነው 21ኛ ክፍለ ዘመን አሁን ቀጥታ እንደዚህ ሊወርህ የሚችል ይሄ ሚሊተሪን ጠቅላላ ሙቭ አርገ ከሆነ ሕዚ እዚ ሓሳብ ኣብ መበል 21 ክፍለ ዘመን እንታይ ክመስል ይግባእ ዝብልና ክንልዕል ኣብ መበል 21 ክፍለ ዘመን ቀጥታ ከወረካ ዝመጽእ ኩነታት ተዘሓሒሉ እዩ ሕዚ ዘሎ ካይዳ ኣእምሮ ሰባት ብዝተፈላለየ መንገዲ ምቁጽጻር እዩ ኣብዚ ውሽጢ ኢና ወዲቕና ዘለና ኣብ መድረኽ ዓለም እንታይ ሂብና እንታይ ከተቐቢልና ሃገርና ክነጽንዕ ንኽእል ዝብል ሓሳብ እምበር بدحر كايدا معباي أي كالن أبزح زوان أب علم عود خنات تغيريو
መምጽኦም አይፍለጥን ኣብ ወሰን ሃገርና እንተ ንጽበዮም ብስነ ልቦና ብዝደኸመ ባህሊ ስራሕና ብዘይጠንከረ ሓድነትን ኣትዮም ኣብ ጽክዕተኝነት ቁጠባ ንክንኣቱ ዝተሓላለኹ መንገድታት ይጥቀሙ እዮም بدم استخبر ناصنتنا بعصمتي استرغاغص لوالونتنا بمسوات هيوت زتحابه حادق هلونا برهازنا انت زي صنعو بسرحنا تزي طنكرو وصيتو تاريخ مزرابيو واغارات حغرات اب قدميت زوصليو زيرسعغو ጽኑዕ መንገዱኒው ምዕራባውያን እኮ ብዙ ሀገሮችን እስከ ቻይና ድረስ ውጊያዎች የነበሩበት ነው በጦርነት ታሪክ ውስጥ ያለ ምዕራባውያን ከሳብ ቻይና አውግዮም ነሮም ኣብ ታሪክ ኩናት ዘአቶት ሀገር የላን በብርክ ዓለም ዝማዕበለ ቴክኖሎጂ ሀገራት ገጅፍ ዕቤት ዝለዓለ ጽዕንቶ ብደም ጥራይ ጠጦይሉ አይፈልጥን ናብራጹን ዝተሰጋገረዩ ኢትዮጵያ ኣብ ምንስዕራር ከም ዘላ እንትንገልጽ بدمن برهاتن معباي كم زكال خوينا أريايا نزي كم رأيون قد بهداسة ملعلي كاليو سلام اندي متى نلمنالن سلام اندي متى انسرالن سلام اسكي متى قنا نكمت منا لمالن مرتاچن دسو ነው ብዙዎች ሰላም ይያሉ ኢትዮጵያ ውስጥ ባለፉት 100 ዓመታት ሰላም አልነበረም ሰላም ንخمጽ ክንልምንና ክንሰርሕና ሰላም ከሳብ ዝመጸና ግን ኮፋይ ንብለንና ከናልምዕና ምርጫና ወንስዩ ኣብ ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ 100 ዓመታት ሰላም ኣይነበረን ሕዚ ቀረብ ኢንተርኔት ስለዘሎ በበዓመቱ ስለ ንሰምዕ እምበር ኣብ ትሽዑ እዋን ወን ሰላም ኣይነበረ ታሪክ ሃፀይ ቴድሮስ ናብ ግንባር ሙፋር እዩ ታሪክ ሃፀይ ዮሐንስ ዘመተ እዩ ኣብ ድሕሪት ናይ ዝመጹ መንግስታት እውን ኣብ ኢትዮጵያ ሽፍታ ጠፊኡ ኣይፈልጥ ሽፍታና ጥፋና በሓደ ኢድና ክነልምዕና ንብል እንተደኣ ኮይና ጥራይ ልምዓት ዝመጽእ ህሉና بدم ጥራይ ሉዓላውነት በመስዋዕት ህይወት ክሳብ ሕዚ ንዝነበረ መንገዲ ሙሉእ ከይገበሮ ጸንሕዩ ንኹሉ ዘማልዓወት ዝተማልአ ሰዓራይነት ንራሃጽ ዋጋ በመሃብ ከም ዝመጽእ ንሕና ኢትዮጵያውያን መሰኻኽሪና ናጻ ኮይና ዝተማልአ ናጽነት ከም ዝሰኣናውን ኢዳውጺና ዝለመናሉ እዋን ባዕሉ ይዛረብ እዩ እዚ ሁሉ ዝቀየር ግና ጥንኩር ስራሕ ባህሊ ክንገብር እንተለና ጥራዩ በደምና ባጥንት ለማጽናት ወራሪ ሲመጣ እሱን ሐሳቤ ታቀነቀናለ بدمن بعصمتن نمصنع ورار انتمص نزينا نلعل نيرنا هاجر برهاصيا تعبي سريقها بمحدار انت يخونه سرحها بمحدار يزهنص نزسرح حسابات مبرتاع بتعمد لايو علمون بزيا عبيا عرسخا خيلخا تطو مبال ابر سبابتي تطو زي مبال نابت زقدمه حيالنت صعنتو فطاري نمملاس كابدم رهاص ابزحات زغنبار مزمات يحتتيو نبلصغنا ኢትዮጵያ ተደሚርና ጸኒዕና ተጠው ሞባልን ብዛዕር መስራሕ ካብ ኩሉ ዜጋ ተጽቢት ይግበርዩ ኩናት ሕድሕድ ፖለቲካዊ ዘይምርግጋ ምዕሩይ ስነ ምሕደራ ዘይምንባር ስልጣነ ዕቤት ኢትዮጵያ ንድሕሪት ክምለስ ካብ ዝገበሩ ምኽንያታት ይጽርሑ ሕዱር ጸገማት ኢትዮጵያ ሳይንሳዊ ብዝኾነ መንገዲ ክፍትሑ ብምግባር ንኹሉ ዝሓቁ ፍልስፍና ተኸቲልና ስልጣነን ብራኸን ሃገር ናብ ንቡር ንምምላስ ኣብ ዝግበር ከይዲ ኢትዮጵያውያን ክኽተልዎ ዝግብኦም ኣተሓሳስባ እዩ ኣባዲ ደመቀ ኢትዮጵያ ቀዳሞት ስልጣነ ካብ ዝነበሮም ውሕዳት ጥንኩራት ሃገረ መንግስቲ ዓለም ሓንቲ ምዃና ድርሳናት ታሪክ ይሕብሩ ኣብቲ ዘመን ካብ ደቡብ ዓረብ ክሳብ ህንዲ ንግዳዊ ምትእስሳር ዓለም ፈጢራ ዝነበረት ሃገር ዝጸንሐ ታሪክ ርክብ መንግስትን ህዝብን ዝወነነት ሃገር ምዃና እውን ሓድግታታ ይምስክሩ እዮም ስልጣነ ኣክሱም ላሊበላ ጎንደር ጆጎል ወዘተ ዝፈጠሩዋ ተሓሳስባታትን ስነ ጥበብን ኢትዮጵያውያን ንምንታይ ክቅጽል ዘይከኣለ ዝብል ሕቶ ግን ብኹሉ አንፈት ይልዓል እዩ ካብ ማእኸላይ ዘመን ታሪክ ኢትዮጵያ ክሳብ ዘመናዊ ፖለቲካ ዘሎ ከይዲ ስልጣነ ስነ መንግስቲ ንድሕሪት ዝተመለሰሉ ቀንዲ ምኽንያት ምሁር ታሪክ ብኸምዚ የብርሁ የእርስ በርስ ጦርነት የፖለቲካ አለመረጋጋት ኩናት ሕድሕድ ፖለቲካዊ ዘይምርግጋ ብዙሓ መንነት ባህልን ቋንቋን ዘለዎ ማሕበረሰብ ዘተኣናግድ ስነ ምሕደራ ዘይምንባር ስልጣነን ምምጻእ ኣብ ተካይዶ ጉዕዞ ዕንቅፋት እናኾኑ መጽኦም እዮም በዚኦም ምኽንያት እቲ ዝነበረ ስልጣነ ምቕጻል ኣይተኻኣለን ኣብ ቀይሕ ባሕሪ ዘሎ ዘይምርግጋ ሓይሊ ሚዛን ምዝባዕ ዝኣመሰሉ ጉዳያት ኢትዮጵያ ዝነበራ ስልጣነ ከይተቐጽል ዝገበሩ ምኽንያታት እዮም ኣብ መንጎ ዜጋታት ከፋፈልቲ ታሪኻት ምህላው
ሓቋፊ ፖለቲካ ዘይምዝርጋሕ ብሄራዊ ረብሓ ዘረጋግጹ መሰረታዊ ነገራት ዘይምንጻር ከይዲ ዕብየት ኢትዮጵያ ንኽዕገት ምኽንያት ካብ ዝኾኑ ተወሰኽቲ ጉዳያት ምዃኖም ይጽራሕ። እዚኦምን ካልኦትን ጸገማት ብምእራምን ካብ ታሪኽ ትምህርቲ ብምውሳድን መጻኢ ኢትዮጵያን ወለዱን ብሩህ ንምግባር ፍልስፍና መደመር ብተግባር እናተኾልዐ ምምጽኡ ስልጣነ ሃገር ዘመሓየሸ ምዃኑ ዝርአ ዘሎ ሓቂ እዩ። ኢትዮጵያ ረጅም የታሪክ ሂደቷ ውስጥ ኢትዮጵያ ኣብ ጉዕዞ ታሪኻ ሓደ ዓብዪ ጸገም ኣጋጢምዋ እዩ። እዚ ሳይንሳዊ ብዝኾነ መገዲ ከመይ ንፍትሐዮ እዩ። መደመር ፍልስፍና ዝተኸተሎ ኸይዲ ሓደ ሃገራዊ ተረኽ ንፍጠር ዝብል እዩ። ካብ ምንቅስቓስ ተምሃሮ ጀሚሩ ዝነበሩ ሕቶታት ሓበራዊ ተረኽ የብልናን ዝብል እዩ። ስለዚ መደመር እዚ ጸገም ዝፈትሕ ሓድሽ ተረኽ እዩ። ዝነበሩ ሕቶታት ባህሊ፣ ቋንቋ፣ ታሪኽ ሓቋፊ ብዝኾነ መገዲ መልሲ ንምሃብ ፍልስፍና መደመር ጸጋ እዩ። ልዕልናን ሓያልነትን ኢትዮጵያ መሰረት ዝገበሩ ህንጸት ትካላት ብራኸ ኢትዮጵያ ጉሁድ ይኸውን ምህላው ኣብነታት ምዃኖም እውን ካብ ዝግለጽ ጸኒሑ እዩ። ኢትዮጵያውያን ማሰብ ያለብን ወደፊት ራእያችን ምንድን ነው? ወደፊት ለልጆቻችንስ የምናወርሰው እኛ ራእይና እንታይ እዩ፣ ንደቅና እንታይና ነውርሶም ዝብል ጉዳይ ኢትዮጵያውያን ክሓስብሉ ዘለዎም ጉዳይ እዩ። ምስ ጸገምና ዶ ንቐጽል ወይስ ብኸይዲ ጸገማትና ንእለ ዝብል ሕቶ ምምላስ ወሳኒ እዩ። ብመዳይ እዚ መደመር ሓቋፊ ብዝኾነ መገዲ ጸገማትና መልሲ ንምሃብ ቆሪጹ ዝተለዓለ እዩ። ኣብ ተቐያያርን ተለዋዋጥን ፖለቲካ ዓለም ኢትዮጵያ ተዋሂዳን ተሰማሚዓን ንኽትግስግስ ዝገብር ከይዲ ዝኽተል ፍልስፍና መደመር ጽኑዕ ቁጠባ ብምህናጽ ሓበራዊ ታሪኽ ብምፍጣር ኢትዮጵያ ኩርዓት ኢትዮጵያውያን ኮይና ክትቕጽል ዝገብር ምዃኑ ይግለጽ። ኣብ ኣፍሪካ ድሕሪ ጎንፂ ስራሕቲ ምርግጋእን ዳግመ ህንፀት ንምውጋንን ሃገራት ቆራጻት ክኾና ከም ዝግባእ ይግለጽ። ኣብ እዋን ጎንፂ ዝርግሐ ናይ ሓሶት ሓበሬታ ዜጋታት ናብ ጎንፅን ጸገምን ብምስጣሕ ማሕበራውን ቁጠባውን ጸገማት እንዳጋጠመ ብምዃኑ ማዕቐፍ ፖሊሲ ከም ዘድሊ እውን ይንገር። ንጸብጻብ ቶማስ ሃይሉ ዳሃብ ያሲን ኣፍሪካ ኣብ ዝተፈላለየ እዋን ዝገጥምዋ ክወንፅን ዘይምርግጋእን ኣብ ቁጠባኣን መነባብሮ ዜጋታታን ልዑል ጽዕንቶ ኣሕዲሩ እዩ። እዞም ጎንፅታትን ዘይምርግጋእን ሚልዮናት ካብ ኣባይቶም ንኽመዛበሉ እንትገብር ኣብ ወለዶ ገዲፍዎ ዝሓልፍ በሰላ ግና ልዑል እዩ። ብምዃኑ እውን ድሕሪ ጎንፂ ሰላምን ምርግጋእን ንምምጻእ ኣብ ዝግበር ጻዕሪ ዝተዋደደ ትልሚ ምድላው ከም ዘድሊ ይሓትት። ንኣብነት ኣብ መንጎ ሱዳንን ደቡብ ሱዳንን ኣብ ኮንጎን ማእኸላዊ ኣፍሪካን ካልኦት ከባብታት ኣፍሪካ ዘጋጠሙ ጎንፅታት ብምግዳድ ድማ ብማሕበራዊ ሚድያ ዝፍነው ናይ ሓሰትን ጸሊእትን መረዳእታታት እቲ ልዑል ብጽሒት ወሲዶም እዮም። ኣብ እዋን ጎንፂ ኮነ ድሕሪ ጎንፂ ዝስርሑ ስራሕቲ ኣለዉ። በዚ እውን ተሳተፍቲ እቲ ጎንፂ ብፅሩይ መረዳእታ ምድጋፍ ንኣብነት ኣብ ሃገርና ኬንያ ድሕሪ ጎንፂ ዝነበረና ኩነታት እንትነጽንዖ ዝተጋግየ መረዳእታ ክንደየናይ ጉድኣት የምጽእ ምንባሩ ገምጊምና ኢና። ብምዃኑ ንምምሃርን ንምስትኽኻልን ተጠቒምናሉ ኢና። ሮም ፋንሳሲስ ኣብ እዋን ጎንፂ ዘጋጠም መረዳእታ ሓሰትን ጽልእን መጽናዕቲ ዝገበሩ በዓል ሞያ እዮም። ብመሰረት እዚ ናይ ሓሰት መረዳእታ ዝርግሐ ኣብ እዋን ጎንፂ ኾነ ድሕሪ ጎንፂ ዘብጽሑ ጽዕንቶ ብፍላይ ኣብ ህንጸት ሰላም ፈተና ከም ዝኾነ እዮም ዝገልጹ። ኣብዚ ሕዚ እዋን ኩናት ወታደራዊ ጥራሕ ዘይኮነስ ናይ መረዳእታ ኩናት እቲ ዝለዓለ ቦታ ይሕዙ እዩ። በዚ እውን ኣብ ውሽጢ ማሕበረሰብ ኣፈላላይ ብምፍጣር ጽልኢት ይዘርኡ። እዚ እውን ዲሞክራሲን መሰልን ከይህሉ ይገብሩ። ሕብረተሰብ ብምምሃር ሰላማዊ መንበሪ ከባቢ ብምፍጣር ዝግበር ጻዕሪ ዝተዋደደ ልእኽቶ ወሲድካ ምስራሕ ይሓትት። ንኣብነት ኣብ ህንጸት ትካላት ጠመተ ምግባር ክኸውን ይኽእል። ምሁር ፖለቲካ ሳይንስ ፕሮፌሰር ብሩክ ሃይሉ ቦገኖም ኣፍሪካ ጎንፂ ብዝበዝሓን ምርግጋእ ብዝረሓቐን ቁፅሪ ኣብ ቁጠባ ኮነ ኣብ ህዝባ ብማሕበራዊን ኣብ ስነ ልቦናዊ እሴት ዜጋታት ልዑል ጽዕንቶ ፈጢሩ እዩ ይብሉ። እንደ አፍሪካ ኮንፍሊክት አለመረጋጋትና እርስ በርስ መናቆር ወይ በሃይማኖት ከም አፍሪካ ዘይምርግጋእ ጎንፅን ነንበዓልካ ምጉናጽ ብሃይማኖት ብመሬት ብዘርኢ ወይ እውን ብፖለቲካ ብዙሓት ቁልውለዋት ኣብ አፍሪካ ኣለዉ። ከም ሃገር ንዓና ሓዊሱ ዘይተጎደ የለን ክሳዕ ጎንፂ ሕድሕድ ሃገራዊ ኩናት ዝኣመሰሉ ማለት እዩ። ኣብ ሓንቲ ሃገር ኣብ ዝተወሰነ ከባቢ ወይ እውን ሙሉእ ብሙሉእ ሰላም ብዘይምህላው ቁጠባ ሃገር ይትሕት ድኽነት ከም ብሓዱሽ ይስፋሕፋሕ ሰላም ክሳዕ ዝምለስ እውን ምንቅስቓስ ቁጠባ ይደቅ ብምዃኑ ብኸመይና ክንመልሶ ዝግባእ ዝብል ልዑል ዛዕባ እዩ።
ነዚ ድሕሪ ጎንፂ ዝግበር ህንፀት ሰላም ጋህድን ምግባር ግና ኢንስቲትዩት ወፃኢ ጉዳይ ኢትዮጵያ ምስ ወፃኢ ጉዳይ ሩማንያ ብምውዳድ ዓለም ለኻዊ መድረኽ ዘተ ሰላም ኣሳሊጦም እዮም። زين عدقا يغزل بيرو لمعات هافتي معدن كلل بنشانغول غوموز أبز حلفو سلسة أوارح لعلي حدش حن شوعات 100 كيلوغرام ورقي كابتي كلل ناب بيرو بانكي متاو تحبيرو لهم حلفة بيرو توجاني آدم كمزبالو بقتشحن 10 شمنتن بجت عمت لعلي شوعات 10 كيلوغرام ورقي ناب بيرو بانكي متاو تحاسيب الناس رح يركب أبتي ربع عمد دما فقاد مراي مزلو من أناشتين محبرات لعلي حدشحن شوعات 200 كيلوغرام ورقي نابيرو بانكي كمزاتو يمتزاري ومزلوم أتي عودي كاب زمصو زتفرالي أمارستات آتاوي 27 مليون بر آتاوي كمسترقبون قليتهم منغستي زغورو ممحش ماكرو ايكونومي صقم صليم عداغا بمفتاح أبتي عودي استوافرو أقرب توركي تربحتي كم زغبر دمام نغلغالو زينا إثيوبيا غليصوم ناب زينا انتن سغر دما بباسفيك وقيانوس معوني عص كم صعنت أب العلي استطرطرت مركب متقعتي بمفصامو كلت سبات كم استقتلو بينتاغون أفليتوم وانا صحفي سراويت مكلخال أمريكا بيت هيكسن تا مركب بتكال سلال أمريكا معوني عز كم زعنت سلاز تفلتت متقعتي تفصيم الله كبليهم أبريهم زلوم بتي متقعتي أب وشت تا مركب زنبرو كلت سبات هيوتهم تحلف أبل علي وتهدرات أمريكا زبصح قدات كم زي اللقنام تقليتلهم أمريكا كاباقوات الأوروباويان كلتا مسكرم كتاشون 25 نابزي معون عيس زيصعانا أيين أبا لعلي استفالام مراخب جلابون شامناي متقعتي زفتسمت كوينام ازي أبا باسفيك وكيانوس زفتسم متقعتي قنا ناي مجمر تأيو تباهيلو اللهم أبا موداتا قند زيناتات زعلت كزخاخركم أب عمتاو أخيبا بانك عالم لخت كال جنزبن زنبر صانحيت لعون وصيت كم استرقبو منستر جنزب أحمد شدي تزاريبهم هاجر بوكل فلسفنا بوليتيكا زخون يمدمر منجست هلو كونتات هاجرين صقاتاتن مسرت زغور مخانو تحبيرون كاب زيناوصاي اب باسفيك وقيانوس معون عز كم زصعنت اب لعلي استطرطرت مركب متقعتي بمفصام كلت سبات كم استقتلو بينتاغون فليتوم بارك استملكتنا مع الدزينا بزيزازم سلام كتالكم عزينا نمسكن سلام